السلام علیکم دوستو تے بھراوو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٻیا حال ہو؟ ٹھیک ٹھاک ہو؟ اڄ اساں ویندے پئے ہیں اپݨا ملتان۔ تے فی الحال اتھاں ہی کھڑے ہیں، کیری آوݨی ہے، کیری دی انتظار کھڑے ہیں۔ تے اساں آکھیا اتھوں ویڈیو بݨا گھنوں۔ اے سارے جوان کھڑے ہن تے اتھاں کم کریندے پئن۔ مستری مزدور شروع کریندے پئن کم، گو بھریندے ودن۔ اے ساݙا مستری حیات کھڑے تھیا۔ اے گو بھریندا ودے۔ ایݙے چھوٹی ٹیم کھڑی ہے۔ چھوٹی ٹیم، ٻیا سݨاؤ۔ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ فاٹ ہو؟ کیا؟ ٻیا حال ݙیو، ٹھیک ہو؟ الاؤ تے سہی یار۔ آ سائیں حیات خان، توں کوئی دعا سلام کر۔ السلام علیکم، کیا حال ہے جناب؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ کم کریندے کھڑے ہیں جتھے۔ اے جوان کوں آکھیا تے میں کہ توں نال ڄل پیا، اے ولا ہݨ کم تے آیا کھڑے۔ اساں ول ویندے پئے ملتان۔ بھرا ساݙا آندا پئے حاجی شوکت، اوکوں گھنݨ ویندے پئے ہیں۔ ٹھیک ہے دوستو۔ اے آئے کھڑے اپݨا دکان ہے نا ایوب نگر، اے دکان تے آئے ودے ہیں۔ السلام علیکم دوستو بھراوو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اساں آئے ودے ہاسے ملتان، بھرا ساݙا آندا پئے ملتان۔ تے اساں ملتان آئے ودے ہاسے، بھرا ساݙا آ ڳئے، پر اوکوں ہݨ گھن تے اساں آسوں انشاءاللہ۔ تے اے اساں آئے ودے ہاسے کیری دے اتے۔ اے کیری دا رابطہ نمبر ہی ہے پیا۔ تے کیری والا جوان ایݙو کھڑے۔ دعا سلام کر چھوڑو۔ دعا سلام کر۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ بھائی جان، کہیں کوں وی 24 گھنٹے کیری ضرورت ہووے تو میرا نمبر لکھیا کھڑے، کہیں ٹائم we رابطہ کر سڳدے ہو، انشاءاللہ خدمت کرے۔ ہاں۔ اے رابطہ نمبر ہے جوان دا۔ جام فیاض۔ منجوٹھا۔ اے بھرا کوں گھنݨ آئے کھڑے ہاسے، ساݙا بھرا آ ڳئے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آ ڳئے الحمدللہ، خیر خوشی نال پاکستان۔ اللہ تعالیٰ کرم فرمائے، خیر خوشی نال آ ڳئے ہیں۔ سفر بہترین سوہݨا گزرے۔ اے جوان ساݙے نال آئے ودن گھنݨ۔ فضل حسین تھی ڳیا، محمد احمد تھی ڳیا، حاجی ارشد تھی ڳیا۔ ٹھیک ہے دوستو، بھراوو، السلام علیکم۔